بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ ہفتمی موضوع انت بعنوان الاخلاص۔ مرچیگی مئے موضوع اخلاص ءِ بابتا انت۔ روچگ یک ہنچیں عبادتے سوائے رب العالمین تبارک و تعالی دگہ آئی ءَ کس نزانت۔ بمعنی کہ کس نزانت کہ پلانی روچگ انت۔ تو روچگی ءِ تہا اخلاص انسان ءِ ظاہر بی، اور اخلاص یک علامتے، نشانی مؤمن اور منافق ءِ درمیان ءَ۔ مؤمن اور منافق ءِ درمیان ءَ نشانی اخلاص انت۔ پرچہ کہ منافق ہوں اللہ ءِ ذکر ءَ کاں، قرآن وانی، نماز وانیت، اللہ ءِ عبادت ءَ کاں، لیکن آ اے عملانی تہا اخلاص ءَ چہ دیر انت، معنی کہ آ اے عمل ءَ اللہ ءِ واسطہ خالص نہ کاں، بلکیں آ مردمانی پیش دارگ واسطہ اے عمل ءَ نہ کنت، تاکہ مردمے بگندنت کہ ما اے عمل ءَ کنگایاں، ما شموڑا مسلمانیاں، لیکن حقیقتاً منافقی۔ اشانی متعلقہ اللہ تبارک و تعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنی اشاں کہ وتی عمل اللہ ءِ واسطہ خالص نہ کتگاں، بلکہ اشاں اے عمل کتگاں تاکہ مارا مردم بگندنت و مئے تعریف ءَ بکناں۔ اشانی بابت رب العالمین سبحانہ و تعالی سورۃ الفرقان ءِ تہا ارشاد فرمائنیت، وقدمنا الی ما عملوا من عمل فجعلناه هباء منثورا۔ اللہ المستعان، اشانی اے اعمال کہ اشاں دنیا ءِ تہا کتگاں، اے درو ضائع بنت۔ اے اعمال اشانی درداں نہ وراں قیامت ءِ روچا، پرچا کہ اشانی تہا اخلاص نہ بیتا۔ اشاں اے عمل اللہ ءِ واسطہ خالص نہ کتگاں سبحانہ و تعالی گا۔ اور عزیزان محترم، اخلاص سک مہم انت۔ ہرچ عبادت ءِ تہا، ہرچ عمل ءِ تہا اخلاص باز مہم انت۔ انگا تو عبادتے کو، تو عملے کو، آ عمل اللہ ءِ واسطہ خالص نہ کو، تئی آ عمل قابل قبول نہ انت۔ مسلم شریف ءِ یک حدیثے، اے حدیث ءِ روایت کنگا چہ پیسرتر صحابی جلیل حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سے رندا بے ہوش بیتگ۔ بلے ہو عزیزان محترم، یک شخصی ءَ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جست کو، تابعی ءَ، گوشتے کہ صحابی رسول صلی اللہ علیہ وسلم، منا یک ہنچیں حدیثے بگو کہ آ حدیث سوائے تئیگا دگہ کسی ءَ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نہ اشکتگ۔ معنی کہ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک ہنچیں مجلسی ءَ خاص نشتگے اور واجہ ءَ ترا یک حدیثے گوشتا، منا یک ہنچیں حدیثے بگو گوں۔ تو صحابی جلیل ءَ ارشاد فرمائیت، اشارہ کتی مسجد نبوی ءِ نیمگا یک جاگہی ءَ، گوشتی کہ ما پلان جاگہ ہودا نشتگتیں، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے حدیث گو گوں۔ مسلم شریف ءِ ہمے حدیث۔ اور صحابی جلیل حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سے رندا بے ہوش بی۔ اے حدیث ءِ روایت کنگا چہ پیسرتر سے رندا بے ہوش بی، مطلب لوٹی حدیث ءَ وانی پدا بے ہوش بی، پدا پاد کے، پدا گوشی من حدیث ءَ وانا پدا بے ہوش بی، ہمے وڑا سے رندا بے ہوش بی، پدا اے حدیث ءَ وانی۔ تو زانگ بی یک سکیں ترندیں حدیثے، شدیدیں حدیثے۔ حدیث ءِ موضوع چی انت؟ اے ہما مردم انت کہ دوزہ ءِ تہا والعیاذ باللہ اولی مردم باں کہ چگل دیگ باں۔ اول من تسعر بهم النار یوم القیامہ۔ سے قسم مردم بنت۔ خیال بکن چونیں قسم مردماں۔ اولی ہمشی کہ میدان جہاد ءَ جنگ بیتا، مجاہدے۔ دومی ہمشی کہ عالم انت، قارئ قرآن انت۔ سیمی کئے انت؟ سیمی اللہ ءَ مال داتگ، اشیا ہرچ کتگاں۔ کجا ہرچی کتگاں اے مال؟ گوشی ما اللہ ءِ راہ ہرچ کتگاں۔ شما خیال کو عزیزان محترم، یکے مجاہدے میدان جہاد ءَ جنگ بیتا، دومی عالمے قارئے، اللہ ءَ علم داتگ، قارئ قرآنے، حافظ قرآنے، اور سیمی اللہ ءَ بے شمار مال داتا، مال دولت داتا رب العالمین سبحانہ و تعالی، اور اشیا ہرچ کتگا دنیا ءِ تہا۔ وت گوشی ما اللہ ءِ راہ ہرچ کتگا۔ تو رب العالمین تبارک و تعالی اشاں جست کن سبحانہ و تعالی قیامت روچا۔ یا برے ہمے مجاہد ءَ جست کنگ بی کہ تو چی کتا؟ گوشی، یا رب العالمین، دنیا ءِ تہا من تئی راہ ءَ جہاد کتگ، دا کہ ما ہمشی شہید بیتاں۔ تو اشیا گوشگ بی کہ تو دروگ بندگا ئے۔ تو اے کار کتگاں، دنیا ءِ تہا تو شتگے گوں جہاد ءَ، لیکن تئی نیت اے نہ بیتا کہ تو اللہ ءِ راہ ءَ جہاد کنے، بلکہ تئی نیت ہمے بیتا کہ منا مردم بگوشاں کہ پلانی جنگولے، پلانی بہادرے، پلانی مجاہدے، تئی نیت ہمے بیتا۔ وقد قیل، دنیا ءِ تہا گوشگ بیتگ۔ رب العالمین سبحانہ و تعالی حکم داں وتی فرشتہ کرام ءَ کہ اشیا بزیرے، برتے دوزہ ءِ تہا والعیاذ باللہ چگل بدیتے۔ چتو؟ ثم امر به فسحب على وجهه، دیم سرا گرکانی کنتے اور برتے دوزہ ءِ تہا والعیاذ باللہ چگل بدیتے۔ اے مجاہد انت، چہ اخلاص نے، اخلاص نیستا گڑا عاقبت ہمے بیت۔ حالانکہ مجاہد یا دنیا ءِ تہا۔ اور پد رندا دومی ہمے عالم قارئ قرآن، اشیا ہم رب العالمین سبحانہ و تعالی جست کن کہ تو چی کتا دنیا ءِ تہا؟ گوشی، یا رب العالمین، ما علم سکتا اور ما مردمانا سکارینتگ، ما مردم سوج داتگاں، ما مردم سرپدی داتگاں اور ما مردم قرآن وانینتگاں۔ تو اشیا گوشگ بی کہ دروگ بندگائے تو۔ تو دنیا ءِ تہا حقاً علم سکتا، لیکن تو علم سکتا تاکہ ترا گوشگ بہ بی عالم، ترا گوشگ بی علامہ صاحب، ترا محدث گوشگ بی، ترا فقیہ گوشگ بی۔ اور تو قرآن پاک ءِ تلاوت کتا، تو حافظے بیتگے، تئی نیت ہمے بیتگ کہ ترا قاری صاحب بگوشاں، ترا حافظ صاحب بگوشاں۔ وقد قیل، دنیا تہا گوشگ بیتگاں، اخلاص نہ بیتا، تو اشیا ہم رب العالمین سو طرف فرشتہ کرام حکم دا کہ اشیا ہم بزیرے اور دوزہ تہا والعیاذ باللہ چگل بدیے۔ ہما اولی وڑا گر رکان کنتے دیم سرا۔ اللہ المستعان۔ اے حدیث سک شدید انت عالم، فقہاء کرام و طالب علمان سرا۔ اللہ اخلاص بدیات، آمین رب العالمین۔ اور سیمی شخص عزیزان محترم ہما مالدار کہ اللہ دنیا تہا مال و دولت دا، اشیا ہم قیامت روچا جست کنگ بی کہ تو چی کتا دنیا تہا؟ گوشی، یا رب العالمین، چوشیں خیر جاگہے نیست کہ من اودا وتی مال ہرچ نہ کتا، من کہ تئی راہا من ٹینٹ مال ہرچ کتا۔ تو اشیا گوشگ بی کہ کذبت، تو دروگ بندگائے۔ تو اے کار کتگاں دنیا تہا، بلے آ تو ہرچ کتا مال، لیکن تو اے کار چی واسطہ کتگاں؟ اللہ واسطہ خالص نہ، تو کتگاں کہ ترا مردم بگوشن کہ تو سخی ئے، فلان سخی ماشاءاللہ، هو جواد، اشتہا جود و سخاوت استیں۔ فقد قیل، دنیا تہا اے گوشگ بیتگ۔ اور اشیا ہم رب العالمین سو ترا حکم دا فرشتہ کراما کہ اشیا برے دوزہ تہا والعیاذ باللہ چگل بدیے، ہما دوئینانی وڑا گر رکان کنتے دیم سرا برتے اور دوزہ تہا والعیاذ باللہ چگل بدیے۔ تو اے سئیں قسم مردم، اولی مردم بنت کہ دوزہ تہا والعیاذ باللہ چگل دیگ بنت۔ بران ہمیں مسلم شریف حدیث ہیں کہ صحابی جلیل ابو ہریرہ رضی اللہ عنہ سے رندا بیہوش بیت، اے حدیث روایت کنگا چہ پیسرتر۔ اخلاص باز مہم ہے عزیزان محترم۔ اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم داتگ اخلاص۔ رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمیت قرآن پاک تہا، فاعبد اللہ مخلصا لہ الدین۔ و ہمیں وڑا رب العالمین حکم داتا کہ تو عبادت ہوں کنے، آ عبادت اللہ واسطہ خالص بی سبحانہ و تعالی۔ وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین۔ اور روچگ تہا سبحان اللہ اے اخلاص ظاہر بی، پرچا کہ کس نزان فلانی روچگ انت۔ اگاں یک انسانے چیرکانی ورگ بوا، آ اے کارا کت کن، پرچا کہ آ گوشی منا کس گندگا نہ، لیکن ہاں اے کارا یلہ دنت۔ گوشی انگا منا مردم گندگا نہ ہاں، بلے آ مہربانی رب سبحانہ و تعالی منا گندگا انت۔ اور اخلاص ہمیش انت عزیزان محترم، اخلاص ہمیش انت۔ لہذا گوشاں کہ روچگی ثواب حکمت کہ سوائے رب العالمین آئی ثواب و مزد و اجر کس نزانت، پرچا کہ اے عمل تہا اخلاص استے۔ اللہ سبحانہ و تعالی ایشی ثواب مقید نہ کتا، محدد نہ انت۔ بلکہ حدیث قدسی تا، صحیح بخاری، صحیح مسلم حدیث، حدیث قدسی، اللہ تبارک و تعالی ارشاد فرمینی، فإنه لی وأنا أجزی به۔ روچگ متعلقہ رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمینی کہ روچگ منی واسطے اور آئی ثواب و مزد و اجرا من دیں۔ اے اخلاص اہمیت ہیں۔ اور اخلاص بازیں ثمرات ہستیں۔ مثلاً اخلاص انگا انسان ہرچ عملی اللہ واسطہ خالص کن سبحانہ و تعالی گا، اولی ہمشی کہ انسان عمل اللہ بارگاہ قبول بنت اور آئی ثمرہ دنیا تہا ظاہر بی اور آخرت تہا ہم ظاہر بی۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی سورۃ الکہف تہا ارشاد فرمائنی، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ اور دومی ثمرہ ہمشی کہ انسان چا نفاق چی، چا منافقی چی سلامتی حاصل کنت۔ صحابہ کرام رضی اللہ تبارک و تعالی جمیعاً آیاں بری بری ترستا کہ ما منافق مبیں۔ اتے عبداللہ ابن ابی ملیکہ رحمۃ اللہ تابعی ارشاد فرمائنی گوشی، أدركت 30 من الصحابة، 30 صحابی جلیل رضی اللہ تبارک و تعالی جمیعاً، منا اللہ شرف داتا 30 صحابی جلیل صحبت۔ اشانی تہا ہر یک کہ كل منهم يخشى النفاق على نفسه، ہر یک ترستا چا نفاقا چی، چا منافقیا چی کہ ما منافق مبیں۔ انگا تو ہرچ عملے اللہ واسطہ خالص کنے، گڑا اے یک نشانی بی کہ انسان مؤمن ہے، مسلمان ہے، گڑا انسان چا نفاقا چی سلامتی حاصل کنت۔ یک ثمرہ اخلاص ہمش انت۔ سیمی ثمرہ، انسان چا شیطان چی محفوظ بی۔ شیطان شر و شرور و آئی وساوساں چی محفوظ بی۔ بلے ہو شیطان چی گو، انچو کہ رب العالمین قرآن پاک تہا ارشاد فرمائنی، فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين۔ اے اخلاص برکت ہیں کہ انسان چا شیطان چی محفوظ بی۔ و ہمیں وڑا یک ثمرہ ہمشی کہ انسان چا دوزہ چی نجات حاصل کن، دوزہ چی محفوظ بی۔ اللہ تبارک و تعالی سورۃ صافات تہا ارشاد فرمائنیت، إنكم لذائقو العذاب الأليم وما تجزون إلا ما كنتم تعملون إلا عباد الله المخلصين۔ اے اخلاص برکت انت۔ اور چارمی ثمرہ ہمشی کہ انسان جنت تہا داخل کنگ بی۔ اے اخلاص برکت ہے۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی، إلا عباد الله المخلصين أولئك لهم رزق معلوم فواكه وهم مكرمون في جنات النعيم۔ اے ہم سورۃ صافات آیت۔ و ہمیں وڑا اخلاص یک ثمرہ ہمشی کہ انسان چا فتنتاں چی سلامتی حاصل کنت۔ اور ایشی دلیل ات یوسف علیہ الصلوۃ والسلام قصہ انت۔ یوسف علیہ الصلوۃ والسلام چی پیما فتنتانی شکارا، لیکن رب العالمین سبحانہ و تعالی محفوظ کو آئی اخلاص وجہ چی۔ وہدے کہ کسانا کجام فتنت تہایا کہ براتاں حسد کو و پدا چاتا اش چگل دا۔ قصہ بہرحال معروف ہے سورۃ یوسف تہا۔ پدا وہدے کہ چہ چاتا چہ کشتش، حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ندا مزن بی، تب ورنائی بی، نوجوانی، اور سیری نہ کتا، سانگی نہ کتا آ ٹیما، اور غربت تہایا، بلکہ پدا غلامی ہوں علیہ الصلوۃ والسلام۔ تو بادشاہ جنین چی کو؟ امرأۃ العزیز ءَ آ اللہ ءَ منصبے داتگا، بادشاہ جنین انت، اور اللہ ءَ حسن و جمال ہوں داتگا، و دروازگی بند کتا اور خرابی نیمگا دعوتی تا۔ لیکن اللہ ءِ ترس، اللہ ءِ خوف حضرت یوسف علیہ السلام دل توکا موجود ءَ، اللہ ءِ اخلاص موجود ءَ۔ تو اے درستاں چہ رند اللہ تبارک و تعالی قرآن پاک تہا چی ذکر کن سورۃ یوسف تہا؟ كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين۔ اللہ اکبر۔ اے اخلاص برکت انت۔ بہرحال اے لہتے اخلاص ءِ ثمرات تا کہ ما شمئے خدمت ءَ بیان کتاں، حالانکہ ثمرات سک باز آں، ہمینچو کہ ما شمئے خدمت ءَ ذکر کو، انشاءاللہ اے کافی انت۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شمارا دوستانا اخلاص ءِ توفیق ءَ بدیات کہ ما ہرچ عملے کنیں، آ اللہ ءِ واسطہ خالص ببات۔ آمین رب العالمین۔ واللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے بابرکتیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.